اللہ ارے معبود ننا، ہر وخت آ حق موجود ننا۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، اما بعد۔ اذان نا جواب تننگ سنت ءِ یا مستحب ءِ یا واجب ءِ؟ تو دا بارٹ شرعی اور فقہی مسئلہ دادے کہ شریعت ٹی اذان نا جواب تننگ نا ارا طریقہ اور ارا حکم بسنو۔ اسٹ ءِ پارہ اجابت فعلی اور اسٹ ءِ پارہ اجابت قولی۔ اجابت قولی دادے کہ مؤذن ہرا الفاظ آتے پارسا کے تو بنوکا بھی اوڑان پد ہمو الفاظ آتے باقاعدہ پارسا کے۔ البتہ حی علی الصلاۃ اور حی علی الفلاح نا وختا بنوکا بندغ لا حول ولا قوۃ الا باللہ پائے۔ دادے پارہ اجابت قولی۔ دا طریقہ اٹ اذان نا جواب تننگ سنت اور مستحب ءِ، واجب اور ضروری افک۔ ارٹمیکو اجابت فعلی۔ اجابت فعلی نا مطلب دادے کہ مؤذن صاحب ہرا ٹائم اذان پائکک تو اذان ءِ بننگ آن پد مسجد آ ہننگ، نماز نا تیاری کرنگ اور نماز آ ہننگ دا واجب اور ضروری ءِ، دادے پارہ اجابت فعلی۔ تو اجابت قولی سنت اور مستحب ءِ اور اجابت فعلی واجب اور ضروری۔